مون سان مون کي خبر پئي آهي ته تنهنجو چڪر ڪمدار ليمي واري ڇوڪريء سان آهي. اها خبر توکي ڪڏهن پئي؟ اهو اندازن 4-5 مهينا ٿي ويا. پوء ته تون وڏو بيغيرت آهين. زبان سنڀالي ڳالهاء، نه ته ڪاڪڙي مان زبان ڪڍي ٻاهر اڇلائي ڇڏيندوسين. ڇا چئي؟ ها؟ زبان ڪاڪڙي مان ڪڍي ٻاهر ڦٽي ڪري. ڪميڻا ڪنهن جاء جا منڍي مروڙي ڇڏيندوسانء، منڍي! توکي دادا ڳاٽي تي چاڙهيو آهي ۽ تو جيڪي اڄ مون سان بدتميزي ڪئي آهي نه، انهيء جو حساب به دادا ئي وٺندئي. ته پوء وڃ پنهنجي دادا کي ٻڌاء. موسيٰ جو چڪر ليمي جي ڇوڪري سان هلندڙ آهي. مان به ڏسان ته تون ۽ تنهنجو دادا منهنجو ڇا ٿا بگاڙي سگهو. وڏو آيو موسيٰ کي بيوقوف ڪر. هاڻي جيترو تون ٺاهوڪو آهين نه، اها به خبر آهي موسيٰ. تو جهڙا موسيٰ جي سامهون ڌوڙ ۽ دز کان سوا ڪا به معنيٰ ڪونه ٿا رکن. ان ڪري موسيٰ کان ٽري پاسو ڪر، اڏامي نه وڃين. هٽ! ڪونه بخش ڪندوسين موسيٰ، انهي بيعزتيء جو بدلو اڄوڪي ڏينهن ۾ وٺندوسين، اڄوڪي ڏينهن ۾. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.